تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 199. در این برنامه علی اصغر بهاری، حسنعلی دفتری، منصور نریمان و جهانگیر ملک قطعاتی را در مایهٔ دشتی اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 199 تک‌نوازان.